خلى كل الجيش عسكر ذكريات، وفوق كل هامة كتب كانت حياة. خسف صدر المشرعة وشاف الفرات، قام ما يتحرك ويمكن ما كان صار زلزال والجيش من عند ارتعب، ظل عبره للناس تاريخ باللوحة الكتاب. اليوم عباس اختار واختار وعلى النهر راح بالجود ودرب رايته، قال ما اليوم عباس اختار واختار اليوم عباس اختار واختار وعلى النهر راح بالجود ودرب رايته، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت لهني وراي، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت لهني وراي. اليوم عباس مختار واختار نفسه، اليوم عباس مختار واختار نفسه. خزر درب المشرعة وجد احترار، وشال ويا جرب احلام الزغار، الليل خاف ونبت بطلوع النهار، والكون اظلم الله اعلم شنو صار. كان صار زلزال والجيش من عند ارتعب، ظل عبره للناس تاريخ باللوحة الكتاب. قال ما ارجع اذا ما امني ماي، عيون زينب قامت تهلهل وراي، قال ما ارجع اذا ما امني ماي، عيون زينب قامت تهلهل وراي. اليوم عباس مختار واختار نفسه، وعلى النهر راح بالجود ودرب رايته، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. اليوم عباس مختار واختار نفسه، اليوم عباس مختار واختار نفسه. هجم مثل الريح ما بين الخيول، صورة صعب ترجمتها على العقول، سفه حصار وجمع 4 فصول، وروى كل الناس شد خلف الفعول. تربع السيف وكيف واجب يحمله، والحمل له مال عباس بالطف يعدله. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تذهلل وراي، قال ما ارجع اذا ما المنتج والموزع الوحيد لهذا الإصدار السيد حاكم الغالبي وعباس الخزاعي. والتوزيع الشبابي وائل الزيدي. اليوم عباس مختار واختار نفسه، وعلى النهر راح بالجود ودرب رايته، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. اليوم عباس مختار واختار نفسه، اليوم عباس مختار واختار نفسه. ويا معزل سيف عزرائيل جاه، قال له يا عباس اوقف وارتجاه، عندي من الله رسالة وبلغاه، قال له سيفك دوم لا تشح بدواه، قال يحصد ارقاب وارواح تقبض ضربته، والاغراب بهاي اصوات ميته وحيته، والنعم منك يا ابو فاضل. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي، قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. حتى السيف يتوسل ويبوس جفوفه، حتى السيف. اليوم عباس مختار واخترت قتال. اخذ واحد من الف واحد يخاف، من يغيم تبدي بالحومة الكساف، والمناحة توقف السيف اصطفاف، ويعلن العباس قد حان القطاف، ويعلن العباس قد حان القطاف. بالضربة معروف مغوار واسمع ميزته، ما تقدر العين تشوف سرعة ضربته، ما تقدر العين تشوف يا ابو فاضل سرعة ضربته. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. من القوة تقطع ما ترغب غيره، من القوة تقطع ما ترغب غيره. اليوم عباس مختار واختار، اليوم عباس مختار واختار نفسه، واعلن نهر راح بالجود وادرب رايته. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تهلهل وراي. اليوم عباس مختار واختار نفسه، اليوم عباس خلى كل الجيش عسكر ذكريات، وفوق كل هامة كتب كانت حياة. خسف صدر المشرعة وشاف الفرات، قام ما يتحرك ويمكن نمات. خلى كل الجيش عسكر ذكريات، وفوق كل هامة كتب كانت حياة. خسف صدر المشرعة وشاف الفرات، وقام ما يتحرك ويمكن نمات. طيب يا عريج يا ريج ظل عند النهر يم رجل عباس، نصين كل ما ينحدر. وقال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تدهلل وراي. قال ما ارجع اذا ما املي ماي، عيون زينب قامت تدهلل وراي. حط الماي بجوده وجاب رزقنا، حط الماي بجوده وجاب رزقنا. الهندسة الصوتية والتوزيع ميثم السعداوي وأبو محمد الكعبي. أداء الرادود الحسيني مرتضى الغزي، كلمات الشاعر الحسيني سيد مشعل الغالبي. تم التسجيل في استوديو صوت الحسين الإسلامي في مدينة الشطر، ونسألكم الدعاء. النشر والتوزيع الشبكي وائل الزيدي.